اہل علم ءِ کرا قرآن مجید وتی جند ءِ زبان ءَ کہ عربی ءَ نواناں، توری نماز بہ بی یا بغیر نماز بہ بی، پرچا کہ قرآن مجید اللہ رب العالمین ءَ پورا انسانیت ءِ ہدایت واسطہ رہ داتا۔ وقتی کہ انسان قرآن مجید ءِ ترجمہ و تفسیر ءَ کٹینی سلام دا ہمے وقت ءَ۔ لہتے علماء گوشی کہ عصرا چہ بعد دعا بلوٹی، ہور رچگا بی، ہمے ٹیما مردم دعا بلوٹی۔ دگہ ہم وہد ہا خاصیں کہ حدیث آتکا اے چیزے وہد تک۔ شیخ صاحب، دگہ سوالے۔ سوال شے کہ قرآن شریف جو استیں پورے دنیا ءِ واسطہ، پورے ہرچی کہ دنیا ءِ توکا انسان استیں، ہماوانی واسطہ اللہ سبحانہ تعالی را داتا۔ او تو برات سوال شے کہ قرآن گران پرچا کہ دنیا ہر مردم وتی زبان ءَ ونتے نہ کن کہ سجینانی واسطہ را دئیگ بوتا؟ جی، اولا مردم اے چیزا بزاں کہ اے چیزا ہچ شک نہیں کہ قرآن مجید عربی زبان ءَ نازل بوتا۔ جی۔ اللہ بیان فرمانی، بلسان عربی مبین، کہ قرآن مجید اللہ رب العالمین ءَ واضحیں عربی زبان ءَ نازل کتا کہ آئی تہا دگہ الفاظ عجمی مان نی، بلکن قرآن مجید مکمل عربی زبان ءَ نازل بوتا۔ جی۔ البتہ دومی اگاں یک مردمے گوشی کہ مثلاً من قرآن مجید ءَ وتی زبان ءَ واناں، آ بزاں قرآن وانگا نہ یا قرآن ءِ ترجمہ ءَ وانگا ایں۔ جی۔ پرچا کہ قرآن مجید وانگ نہ بی بغیر عربی زبان ءَ، اے چون وانی ناممکنیں چیزے۔ یک مردمے گوشی، ہاں، من قرآن مجید ءِ ہمے الفاظانی ترجمہ ءَ واناں کناں رواں، آ بزاں قرآن ءِ ترجمہ ءَ وانگا ایں، قرآن ءِ تفسیر ءَ وانگا ایں۔ جی۔ بلے قرآن ءِ جند بغیر عربی زبان ءَ دگہ زبان ءَ وانگ ناممکن ایں۔ پرچا کہ قرآن ءِ جند عربی زبان ءَ، تو چون دگہ زبانی ءَ وانے؟ جی۔ اگاں تو دگہ زبانی ءَ گوشے منی واناں، تو بزاں قرآن مجید ءِ ترجمہ ءَ وانگا ئے، قرآن ءِ تفسیر ءَ وانگا ئے، بلے قرآن ءَ وانگا نہ ئے۔ اور اے چیز ءَ مردم بزاں قرآن مجید ءِ وانگ بغیر عربی زبان ءَ کہ گوشی من تلاوت کناں، عربی ءَ مثلاً نہ کناں، اے حرام ءَ، جائز نہ ایں۔ امام نووی رحمہ اللہ بیان فرمائنی کہ جماہیر اہل علم ءِ کرا قرآن مجید وتی جند ءِ زبان ءَ کہ عربی ءَ نواناں، توری نماز بہ بی یا بغیر نماز ءَ جائز نہ ایں، حرام ایں۔ اچھا۔ بلکن قرآن مجید ضرور عربی زبان ءَ وانگ بہ بی۔ ہمے وڑا امام مالک، امام احمد، داؤد ظاہری، امام شافعی، امام ابو حنیفہ رحمہ اللہ دوئیں شاگرد مشہوریں، ابو یوسف، محمد، اے درستانی گپ ہمیشیں۔ ابن تیمیہ رحمہ اللہ بیان فرمائنی، قرآن مجید ءَ مردم ہما وقت ءَ وتی زبان ءَ بیان کت کن، تئی دیم ءِ مردمانی سمجھائینگ واسطہ، اور اے چیز ءَ ہم علمانی درمیان ءَ اختلاف نہیں۔ جی۔ یعنی تو یک مردم یا دعوت دیگا ئے، آیا سوج و سر کنگا ئے، آیا واز کنگا ئے، قرآن مجید ءَ وتی زبان ءَ ترجمہ کنے، آیا سمجھائینے، اشی تہا ہچ وڑیں ممانعتے نہیں۔ اور قرآن مجید ءِ وانگ عربی زبان ءَ اور ترا ثواب ہم رسی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائیت، من قرأ حرفا من کتاب اللہ فلہ حسنة والحسنة بعشر امثالها۔ ہر کسی کہ قرآن مجید ءَ وانی ہر یک الفاظی بدلہ آئی ءَ 10 نیکی رسی۔ تو بیان فرمائیت کہ من نگوشاں الف لام میم یک حرفے، بلکہ الف یک حرفے، لام یک حرفے، میم یک حرفے۔ یعنی تو گوشے الف لام میم ترا اللہ رب العالمین 30 نیکی داں۔ یعنی قرآن مجید ءِ وانگ آہی اجر ءِ رسگ بے انتہائی مزنیں اجرے اللہ رب العالمین مردم ءَ داں۔ بایدیں مردم گیشا چہ گیش قرآن ءِ تلاوت ءَ بکن، قرآن ءَ بوانی۔ ہاں، اگاں یک مردمے اللہ رب العالمین ءَ تعلیم داتا زاں، گڑا بہتر ہمشی ءَ کوشش بکن قرآن مجید ءِ ترجمہ ءَ تفسیر ءَ وتی زبان ءَ ضرور بوانی، پرچا کہ قرآن مجید اللہ رب العالمین ءَ پورا انسانیت ءِ ہدایت واسطہ رہ داتا۔ وقتی کہ انسان قرآن مجید ءِ ترجمہ و تفسیر ءِ وانگ کوشش ءَ بکن، تو آئی ءَ کس رد دات نہ کن چہ سیدھیں راہ ءَ۔ جی۔ شیخ صاحب، دگہ سوالے۔ سوال چی وڑیں کہ دعا ءِ قبول بوگ ءِ افضل ترین وقت کجام ایں اور کجام وقت ایں کہ آئی دعا ءِ قبول بوگ ءِ امکانیت زیادہ؟ جی، چونایا ما اے چیزا ہم بزانیں کہ دعا لوٹگ یک عبادتے چہ ہما عظیمیں عبادتانے۔ جی۔ کہ اللہ بیان فرمانی، وقال ربکم ادعونی استجب لکم۔ اللہ رب العالمین بیان فرمانی، چہ منا فریاد و زاری بکنے، دعا بلوٹے کہ من شمے دعایانا قبول کناں۔ ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ آ مردم کہ منی بارگاہ ءَ دستاں چست نہ کناں، تکبر کناں، غرور کناں، آہانی جاگہ جہنم ءِ آس ایں۔ جی۔ اللہ بیان فرمانی، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ وہدے کہ بندہ ترا منی بابت ءَ جست کناں، بگو کہ من گوں شما نزیک آں۔ جی۔ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ توار جنوک ءِ توار ءَ من گوش داراں، آئی جواب ءَ دیاں وقتے کہ آ منا توار جاں، فریاد و زاری کن۔ اول ما بزانیں دعا ءِ واسطہ لہتے شروط ہا کہ بایدیں ہر انسانے دعا لوٹی، ہمے راہ و رہبند ءِ مطابق ءَ دعا بلوٹی۔ جی۔ اولاً اخلاص، یعنی یک مردمے دعا لوٹی، آ خالص اللہ ءِ بارگاہ ءَ دستاں چست کن، آہی دل دگہ جاگہ مہ بی۔ مثلاً دست چستاں دعا لوٹگا ایں، زبان ءَ دگہ دعا لوٹگا ایں، دل ءِ حیالی دنیا ءَ چکرگا ایں۔ دعا ءِ ٹیم ءَ مردم ءِ کوشش ہمے بہ بی کہ ہر گپے جنگا ایں، ہر فریادے کنگا ایں، دلی حاضر بہ بی، گوں دل ءِ گوما دعا بلوٹی۔ یعنی ہمے اندازہ ءَ بہ سمجھی کہ من ہر فریادے کنگا آیاں، منی رب العالمین قادریں، قدرتی ہا کہ من اے کارا پورا بکن، جی۔ بغیر آ ذاتا دگہ کس ءَ قدرت نے۔ دومی وقتے کہ انسان دعا لوٹی، آ وتی دلا ہمے چیزا محسوس بکن کہ ہنو من بے انتہائی اے چیزے محتاج آں، اللہ تئی دربارا بغیر ترا یکیں ذاتا کہ تو تن تنہا ئے، دگہ کس نے کہ منی اے فریادا اش بکن، جی۔ اور منی اے حاجتا پورا بکن، اور تو منی ہر حاجتا پورا کت کنوک ئے۔ سیمی، وقتے کہ مردم دعا لوٹی، دعا ءِ قبول بوگ ءِ شرطاں یکے ہمشیں کہ آئی ورگ و نوشگ حلال بہ باں، حرامیں مہ باں۔ جی۔ یک مردمے دراجیں سفریا چہ اتک، فریاد و زاری کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ومطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنى يستجاب له، کہ شی ورگ حرام ایں، شی نوشگ حرام ایں، شی پوشاک حرام ایگاں، اشی لباس درو حرام ایگاں، شی دعا چون قبول بی؟ یعنی حلالیں روزی مردم بوا، اے ہم دعا قبول بوگ ءِ شرطاں چہ یکے۔ اور چارمی، وقتے کہ مردم دعا لوٹی، دستانا چست بکن، اللہ ءِ بارگاہ فریاد و زاری بکن، عاجزی ءِ گوما، پرچا کہ رب العالمین برزاد ایں، دستانا چست بکن، ہمائی نیمگا فریاد و زاری بکن، واہ ویلا بکن کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت، إن ربكم حيي كريم يستحيي من عبده إذا رفع يديه أن يردهما صفرا، کہ وقتے کہ بندہ وتی دوئیں دستاں اللہ ءِ بارگاہ ءَ چست کن، اللہ رب العالمین ءَ گڑا اے چیز ناگوارا بی کہ وتی بندہ ءِ دستاں حالی ءَ رہ بداں۔ یعنی بندہ ءِ دستاں اللہ رب العالمین ہچ وڑا حالی ءَ رہ نہ داں، وقتے کہ بندہ فریاد و زاری کن۔ اور پنچمی شرط، وقتے کہ مردم دعا لوٹی، اے ضروری نہیں کہ یک برے من دعا لوٹے پدا بے حال بباں، اللہ ءِ بارگاہ ءَ دستاں چست مکناں، بلکہ ہمے یکیں دعا ءَ بار بار بکناں، توری 1000 رندا، 100 رندا، من چہ اللہ ءَ ہچبر ناامید مباں۔ من چہ اندازہ دعا کتا، من گنداں منی دعا انگہ قبول بوگا نہیں، بلے من چہ ربا ناامید مباں۔ بار بار دستاں ہمائی دربارا چست بکناں کہ یا اللہ، منی دعایانی قبول کنوک تو ئے، حاجتانی پورا کنوک تو ئے، بغیر ترا منا دگہ وس نے، دگہ فریاد کنوک نے، دگہ منی حالانی سرپد بوک نے کہ تو منی دل ءِ حالاں زانے، منی مصیبتاں زانے، منی پریشانیاں زانے اور منی مصیبت و پریشانی حل کنوک ہم تو ئے۔ البتہ دعا ءِ بہتریں وقت کجام ایں؟ چونائی ءَ دعا ءِ لوٹگ ءِ حقیقت ءَ وقتے نے۔ جی۔ شپ و روچ ءَ کجام ٹیم ءَ کہ تئی دل نرم بو، دستان ءَ چست کن، اللہ رب العالمین ہر ٹیم ءَ تئی دعا و فریاد ءَ گوش داری۔ جی۔ ہاں، لہتے وقت ہا کہ آ وقت ءَ بہتر ایں، بلے دعا مردم 24 گھنٹہ ٹیم ءَ کجام وقت ءَ کہ دست چست کتاں، اللہ ءِ بارگاہ ءَ فریاد و زاری بکن، اللہ رب العالمین آئی دعانا گوش دارگا ایں، اشکنگا ایں۔ لہتے وقتاں چونیں وقت و سک بازاں، لہتے ذکر کنیں، چماہاں یکے شپ ءِ سیمی حصہ، یعنی آخری سے حصہ، شپ ءَ سے حصہ یا بکن، آخری حصہ کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اللہ رب العالمین آسمان دنیا ءِ سرا کہ گوشی کہ کئے کہ من یدعونی فاستجیب لہ، کئے کہ دعا لوٹی من آئی دعایا قبول کناں، کئے کہ فریاد و زاری کن من آئی دیاں، کئے کہ وتی گناہانی بخششا لوٹی، ما آئی گناہانا بخشاں۔ اے یک وقتے شپ ءِ سیمی حصہ۔ دومی، بانگ و اقامت ءِ درمیان پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا يرد الدعاء بين الأذان والإقامة، کہ بانگ و اقامت ءِ درمیان ءَ دعا رد کنگ نہ بی، اے ٹیم ءَ ہم مردم دعا بلوٹی، فریاد و زاری بکن۔ سیمی، جمعہ ءِ روچا، جمعہ ءِ روچا اللہ ءِ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت کہ یک ہنچیں گھنٹہ، ہنچیں وہدے ہا کہ آ ٹیما ہر مسلمانے دعا بلوٹی یا نماز بکن، آئی اے دعا، اے نماز اللہ ءِ بارگاہ قبول بی۔ آ کجام وقتے؟ لہتے علماء گوشی ہمے وقتے کہ خطیب منبر ءِ سرا کئے تاکہ نماز ءَ کٹینی سلام داں، ہمے وقتے۔ لہتے علماء گوشی کہ عصرا چہ بعد آخری، یعنی جمعہ ءِ آخری گھنٹہ، مغربا چہ گھنٹہ پیسر، عصر و مغرب ءِ درمیان آخری وہدے۔ پرچہ دگہ حدیثے ہا کہ عبداللہ بن سلام رضی اللہ عنہ ہمے چیزا بیان فرمائنی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ کرا ہمے گھنٹہ ذکر بو، گڑا بیان فرمانی آ ہمے گھنٹہ ایں۔ یعنی گیشتر علماء گوشاں عصر و مغرب ءِ درمیان آخری گھنٹہ ایں۔ اے وقت ءَ مردم فریاد و زاری بکن۔ چہ سلفاں کہ بازیں سلفے کہ وقتے کہ جمعہ ءِ روچا ہاں عصر ءِ نماز ونتا گڑا چہ مسیت ءَ در نیتکگ انت تا مغرب، بلکہ نشتگاں فریاد و زاری اش کتا، اللہ ءِ بارگاہ ءَ وتی دست چست کتگاں، وتی ہما حاجت ءَ اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ پیش کتگاں، دنیا و آخرت ءِ واسطہ کامیابی اش لوٹتا۔ اے لہتے اوقات، انگت اوقات بازاں۔ جی۔ اور کجام حالت ءَ مردم دعا بلوٹی، حالات ہم سک بازاں۔ چیزے مثلاً ذکر کنے، سجدہ ءِ حالت، سجدہ ءَ کہ مردم بی گیشتر دعا بلوٹی۔ مثلاً یک مردمے گوشی، ما آیا نماز ءَ، ما عربی نزاناں، چون دعا بلوٹاں؟ اچھا۔ نفلی نمازانی توکا صحیح تر ہمشی کہ مردم سجدہ ءَ بلوچی ءَ ہم دعا لوٹت کت کن، شی تھا ممانعتے نے۔ فرضاً نہ۔ نفلی نمازا۔ نفلی نمازانی توکا مثلاً سجدہ ءَ رو دعا بلوٹی۔ اچھا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، وأما السجود فاجتهدوا فيه في الدعاء فإنه قمن أن يستجاب لكم، کہ شما وقتے کہ سجدہ ءَ بے گڑا گیشا چہ گیش دعا بلوٹے کہ امید ہے کہ گیشتر امید ہا کہ رب العالمین شمے دعایانا قبول بکن۔ ہمے وڑا یک مردمے لاچاریں، بے وسیں، اے ٹیما ہم دعا بکن۔ اللہ بیان فرمانی، أمن يجيب المضطر إذا دعاه، کئیں کہ لاچار ءِ فریاد و زاریا گوش داریت، آئی دعایا قبول کن۔ پرچا کہ آ لاچاریں، بے وسیں، اے ٹیما ہر فریادے کن، فریاد چہ آئی دلا در کئے۔ جی۔ یعنی دعا قبول بوگے یک شرطے ہم ہمشی کہ مردم فریاد کن، زبان و دل آئی دوئیں یک جاگہ بنت و فریاد بکن۔ اللہ رب العالمین ءِ دیما مردم عاجزی گوما فریاد بکن۔ ہنچو اندے یک غریبے، بے وسے، ہچے نے، تنگ دستیں، یک سیریں مردمے کرا کہ گرے، چمانی ہر سیرے چا ترا چہ اندازہ بزگ بی؟ آیا کہ اللہ زر داتا، عام مردمے آیا بزگ نبی؟ گریبے فریادائیں، وتی شکایت انت دیما کن، ہر سرے چگایاں، گوشی اللہ زان کہ من ہچی نے، ترا بزگ بی تو یک بندہ ئے۔ جی۔ بلے اگاں تو رب ءِ دیما ہمے وڑا عاجزیا پیش بیا کہ اللہ من فقیرے آں، من تئی دیما عاجز آں، تو غنی ئے، تو ئے منی حاجتانی پورا کنوک، منی فریاد و زاریاں قبول بکن، تو یقیناً اللہ رب العالمین آئی فریاد و زاریاں قبول کن۔ چمے حالت، حالات بازاں، سفر ءِ حالتا مردم دعا بلوٹی، روچگی حالتا پورا روچا مردم دعا بلوٹی، خاصتاً دبوج ءِ وقتا۔ ہمے وڑا مات و پت ءِ دعا پہ چک ءِ واسطہ، ہمے وڑا وقتے کہ مرگ بانگ داں، آواز ءَ اشکا، اے ٹیما مردم دعا بلوٹی، ہور رچگا بی، ہمے ٹیما مردم دعا بلوٹی۔ دگہ ہم وہد ہا خاصیں کہ حدیث آتکاں، اے چیزے وہد تاں کہ ذکر کتاں۔ ہمے وڑا دگہ یک، خاصتاً دگہ یکے مظلوم ءَ چہ مردم بترسی کہ مظلوم ءِ دعا ہم سک قبول بی۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، واتق دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب، کہ مظلوم ءِ فریاد و اللہ ءِ درمیان ءَ پردہ نہیں، یعنی فوراً اللہ رب العالمین آئی فریاد ءَ قبول کن۔ دگہ یکے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت، اگاں یک مردمے لوٹی دعا بلوٹی، آئی دعا قبول باں، شپا وقتے کہ وپسگ ءِ ارادہ کن، وپسگا چہ پیسر دزنماز بگیت و بوپسی۔ وقتے کہ شپا ہنچو آئی چم پچ بوتاں یا پد رہے، فوراً ہمے کلمہ یاں بگوشی، شش کلمہ یاں، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ۔ پدا ہر دعائے بکن، اللہ رب العالمین آہی اے دعائے نا قبول کن۔ گوشوک کئے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آہی زبانا بغیر صدق و راستیں گپا ہچی در نیئے۔ ہاں، مردم پہ تجربتاً لوٹی آئی دعا قبول نبی۔ ہما مردم کہ آئیا 100 فیصد یقین نی وتی رب ءِ سرا دستاں چست کن دعا لوٹی، اللہ رب العالمین آہی دعا نا رد نہ کن۔ اے ہم مردم مہ سمجھی کہ من ہر دعائے لوٹاں، دعا ضروری و المی ہما وڑا کہ من لوٹتا قبول بہ بی۔ پرچہ اللہ رب العالمین بہترین ذات حکیمے۔ آ زان کجام کار تئی واسطہ خیریں، کجام کار تئی واسطہ خیر نہ ایں، آ زانوکیں۔ بلکیں تو یک ہنچیں دعائے لوٹگا، یا اللہ منی اے کارا بکن، اللہ رب العالمین زانت اے کار تئی واسطہ خیر نہ ایں، اللہ تئی اے دعایا آ وڑا قبول نہ کن کہ تو اے لوٹگا ئے۔ بلے اے ہم مردم مہ سمجھی کہ منی اے دعا رد بوگا ایں، وسرا روگا ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، تئی دعا ہچ وڑا رد نہ بی۔ یعنی دعا تو لوٹے تئی کرا سے چیزاں۔ یک کہ ہما وڑا کہ تو دعا لوٹتا، ہما وڑا اللہ رب العالمین تئی حاجتا پورا کن تو ترا داں۔ دومی، اگاں تئی حاجت آ وڑا پورا نہ کو، تئی سرا یک مصیبت و پریشانی آیگی، اللہ رب العالمین آ مصیبت و پریشانی دور کن۔ سیمی، ہمے دعا اللہ رب العالمین ایر کن، قیامتا تئی واسطہ ایر اجر و مزاں۔ ہما اندازہ کہ لہتے مردم قیامتا کیت وتی اعمالاں گنداں کہ یا اللہ، اے نیکی چہ کجا، ما انچو نیکی نہ کتا۔ اللہ رب العالمین بیان فرمانی، شما ہما فریاد و زاریاں کہ شما کتگاں، بلے من دنیا ءَ پر شما قبول نہ کتگاں، پہ آخرت ءَ شمئے واسطہ ایر کتگاں۔ نوں لہتے مردم ہمودا تمنا کن کہ کاش منی دعا دنیا ءَ قبول مہ بوتیناں، پہ آخرت ءِ واسطہ ایر بوتیناں۔